زداویم جدا ایشو پٹولت دنیا کی دا مسلمانانو ایشو دا کہ من دا فلسطینیان کم ظلم کی گی کم بربریت کی گی کم ظلم زیادے کتریو سون زیاد کسان شہدان شو شپیتا پکی معشومانان شہدان شو او کنن مسلمان دنیا پر ایک خاموش پاتشی تو شاید چہر دے کی بگیا دا اسلام نوما غستن مشکل شی دا ہر مسلمان فرض جڑی گی کہ بدے مشکل کے پلے دا انہوں خوید تو سراور دی گی اور دا لیڈرشپ فرض جڑی گی دا ورکر نزیاد مات ضرور بدے خبر آپ سوچتے زنن سیاسی خبریں کول نوارم مگر دا پاکستان وزیر اعظم نظام دا وزیر اعظم وزیر اعظم نم صرف وزیر اعظم نہ جڑے گی نامن نہ جڑے گی کہ پاکستان دا 22 کروڑ وزیر اعظم اور پارلیمنٹ کے فلسطینیانوں دو اظہار یک چہتا دا پارا اور دا اسرائیل دا مذمت دا پارا اجلاس کی گی اور دا این وزیر اعظم غائبی نو کم میسیج ورگئی اور آگا پلانت پیسے حلالے کبھی مفارق پڑھنے کیس کی دا اسرائیل نراغلی دا انڈیا نراغلی زمان آگا تا ہم دا ڈیمانڈ لے جرد سو پورے ودے کرسینا سے فیصلوں کا جرد پاکستانیانو ترجمانی کا ہے تو مسلمانانو ترجمانی کا ہے آیا دا یہودیانو ترجمانی کا ہے تردے جواب ورکا جی بدا رضوان پارلیمنٹ میں راغلے ناموسی رسالت کو رضوان پارلیمنٹ میں راغلے باہر اور زقبل در طرفنا ڈھول پاٹھائی در طرفنا سنجی شہباز شریف سے کان ورکرے ڈھول پاکستان کے نندہ احتجاج جاری دے اور دازو بیاغیم کے انشاءاللہ تعالی مندخ پلو دغم مظلومان خویندو اور رونو سرابات تراخیر پورے جسو عمر ضرورت انشاءاللہ تعالی مرست کو دغم مرست صرف دا ہوئی سرنا مخبل لزان سرکو کہ من خاموشی اختیار کا تو مسلمانان من الصفائی ہستا ہی نہ مٹاوشی ساسو یو الیکشن دے ریلی میں باسو پر ڈسپلن کے داغذے پوری وضو جاگہ احتجاج دوبارہ صرف دا تقریر پوری نا دا یو ریلی بشکل کی عمری کارڈ کو استاسو کٹولو میں روانی ہو داغذے پوری وقت پورم نہ طریقے سرا ڈسپرس کے آگئی پورے دنوں دا جلوس پر شکل لائف شو اور بیا وزمون پروگرام چیلے داغی بخاری نکی